ننڍڙو ٻار، بک ۽ ماء، سنڌي ماء، ٻار ماني پيو گهري، ماء خالي ديڳڙو چاڙهي ويٺي آهي، ماء خالي جنڊ پئي پيهي ته منهنجو ٻار خالي جنڊ کي پيهندي ڏسي انتظار ڪري ڪري وڃي سمهي رهي ۽ مون کان ماني نه گهري. آ گدري جي ڦار آ مان، آ گدري جي ڦار آ مان، اڄ پورو ناهي چنڊ، اسان کي بک به ڏاڍي. آ گدري جي ڦار آ مان، اڄ پورو ناهي چنڊ، اسان کي بک به ڏاڍي آ. هو ڏاڙهون ڪڻ چوڌار امان، هي تارا تارا منڊ، اسان کي بک به ڏاڍي آ. ڏک نه ڏورن ٽار امان، تون پيهين خالي جنڊ، اسان کي بک به ڏاڍي آ. هي چنڊ امان، هي منڊ امان، پر سڀ کان ڳورو جنڊ امان، هي تنهنجو ڪورو جنڊ امان، اسان کي بک به ڏاڍي آ. پر انهن بکن مان جڏهن ڌيان هٽي ٿو شيخ اياز جو، هو رڳو بکن جي منظر ڪشي ڪونه پيو ڪري. هو رڳو تتيء ۾ گهڙو ڀريندڙ خوبصورت ڇوڪريء جي منظر ڪشي ڪونه ٿو ڪري، پر جڏهن ويٽ ڪانگ گوريلا آمريڪي سامراج تي ٽوٽا چٻائين ٿا ۽ جڏهن آمريڪي صدر جانسن ويٽنام تي ڪارپيٽ بمباري جو حڪم ڏئي ٿو ۽ ويٽنام جي شهرن کي آمريڪي جهاز بمباري سان تهس نهس ڪري ڇڏين ٿا. ۽ ان تهس نهس ٿيڻ کان پوء به جڏهن ڊين بين ڦو جو مقابلو ٿئي ٿو، جڏهن سائگان تي حملو ٿئي ٿو ۽ سائگان کي ويٽڪانگ گوريلا فتح ڪن ٿا، تڏهن اهو اياز چوي ٿو، ڪوڪريا ڪن پيا سامراجي ڪتا، شير جمهور جا گرجندا ٿا وڳن. ڪوڪريا ڪن پيا سامراجي ڪتا، شير جمهور جا گرجندا ٿا وڌن، اي وطن هي خبر سج جهڙي مگر هت ته ڪارا ڪڪر ڀرجندا ٿا اچن، واء ۾ وڍ آ پوء به هي ڏڍ آ، ڏاڍ جي آگ ڏاري وڌي آهي ڪن، ڪوڙ ڪيڏو ڪڙيو سچ ناهي لڙيو، سچ جي ناو تاري وڌي آهي ڪن، سامراجي گدڙ هونء ڪيڏا به ڀڙ، شير جمهور جا اڄ ڏسي ٿا ڊرن. بي ڪتن، بي وطن، بي ڪفن، لاش تن جا مٿن، ايٽمي ڏند، ٿا جان سن جا ڏڪن. سو به هر سچ جي آس جي آرسي، هاء هاري متان، اي وطن، اي وطن. اياز پڙهو، توهان حيران ٿي ويندؤ. اياز کي رڳو پيش ڪيو ويو آ ته ڪا فرسٽريشن آ، مائي فرسٽريشن به هوندي، مايوسي به هوندي، دعائون به هونديون، حسن به هوندو، پر ان سان گڏ جنگ هوندي، ان سان مقابلو هوندو، ان سان گڏ چئلينج ڪرڻ هوندو ظلم کي، جبر کي، آمريت کي. جنهن آزاد گذاريو آهي، تنهن لاء موت ته ڪا شيء ناهي. جنهن آزاد گذاريو آهي، تنهن لاء موت ته ڪا شيء ناهي. وک وک تي پنجوڙ ڏسي ڇا، شينهن ڪڏهن گجگوڙ ڇڏي آ. ڪنهن به عقابي چنبي ڀؤ ۾، آکيري جي اوٽ وتي آ. ڏر جو ڏٺ گدڙ لئه آهي، جهرڪي جهڙپ ڏسي ڏرندي آ. ساري عمر غلاميء جيء کان آزادي پل جي به چڱي آ ۽ تو پنهنجي پوري جندڙي جنهن پل ۾ ڀرپور ڀري آ، سو پل سگهه صدين جي آهي، سڀ کان تنهنجي عمر وڏي آ، جنهن آزاد گذاريو آهي، تنهن لاء موت ته ڪا شيء ناهي. پر ان ڳالهه سان گڏ فرسٽريشن به آهي مون چيو. ان سان گڏ جڏهن عشق ۾ ڪمٽمينٽ به آهي ته پوء هرجائي پن به آهي. فرسٽريشن کان پوء ماڻهو بيزار ٿي يا سرينڊر ڪندو آهي يا پاڻ هرجائي، پاڻ چنچل، شوخ ٿي ڪمٽمينٽ کي ڇڏي ميدان ۾ لهي پوندو آهي. پر پهريون مرحلو فرسٽريشن آهي، بيزاري آهي. ڀونء نه آئي ڀانء، ڀونء نه آئي. کڻي ويندوسانء. ڀونء نه آئي ڀانء، علامه اڏري ويندوسانء. مون سان جاڙ نه ڪري جيڏا، سچ ٿو آئون چوانء، علامه اڏري ويندوسانء. نيٺ ته ڀائيندين تون مون کي، ڀلي نه هاڻي ڀانء، علامه اڏري ويندوسانء. عجيب هي آڱريون هيون جي فرسٽريشن اسان کي ڪجهه به اسان جو قدر ڪونه ٿيو. عجيب هي آڱريون هيون جي لهو لهو ٿي ويون تنبي تي. عجيب هي ولولا هيا جي نه تند ۾ هئا نه تار ۾ هئا. پريشاني، Frustration، جڏهن اسان خاڪ ٿي وياسين، تڏهن وسي ماڪ مئڪدي تي، رنو سرائيء ڏٺو نه ساغر خمار پنهنجي پياڪ پنهنجي خمار ۾ ها. Frustration، پوء Frustration مان نڪرڻ، پيئو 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 ڙي يار، جيئو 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 ڙي يار. روپ به پل لئه، رنگ به پل لئه، ساٿ به پل لئه، سنگ به پل لئه، هار به پل لئه، جيت به پل لئه، مٺڙا مٺڙا نيت به پل لئه. مئي آ وهه جو ويهه تي وار، پيئو ڙي يار، جيئو ڙي يار. پيار پکيئڙو هو پرڏيهي، آيو هو پڃري ۾ پيهي، نيٺ اڏامي ويو ٻي پار. اچ ته پکيڙيون ٻيا ڪي ڄار، ڪيئي پکيئڙا لک هزار، پيئو ڙي يار، جيئو ڙي يار. بيوفائي، فلرٽ، دوکو. دل تيز پرندي وانگر آ، تون ان جا پر کوهي سگهندين. دل تيز پرندي وانگر آ، تون ان جا پر کوهي سگهندين. ڪنهن چوڳي تي ان کي پالي، ڪي پڃري ۾ موهي سگهندين. دل تيز پرندي وانگر آ، هن ٽاريء کان هن ٽاريء تي، ڪو دور ستارن ڏي اڀري، ٿي اڀري دنيا ساريء تي. پر وري جتي ماڻهن سان پيار آ ۽ ماڻهن کان بيزاري آ، اتي شين سان، اتي ٻوٽن سان، اتي وڻن سان پيار آ. وڻ وڻ سان وهنوار ٿئي ٿو، پيار ٿئي ٿو وڻ وڻ سان. ڄڻ ته پسيون ۽ پيرون منهنجا ڀينر آهن، ڀائر آهن. ۽ هو راڻي باغ، راڻي باغ ۾ جانور اسان جي لاء پڃري ۾ بند هڪڙيون جاندار شيون جن مان مزو وٺجي ٿو. ٻارن کي وٺي راڻي باغ ڏيکاريون ٿا ۽ ان ساڳئي چڙيا گهر ۾ ان راڻي باغ ۾ جڏهن شيخ اياز وڃي ٿو. سوچيو ڪنهن جو ڏينهن ٿا سيليبريٽ ڪيون.